Ассаламу алейкум, бинандаҳои азиз. Барномаи иттилоотии ахбор мустақиман аз телевизиони Тоҷикистон манзури шумо менамояд. Ба ифтихори 28-умин солгарди истиқлолияти давлатии Ҷумҳурии Тоҷикистон ба унвони асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ворид шудани барқияву номаҳои шодбошӣ аз сарони давлатҳои хориҷӣ ва ҳукуматҳо, роҳбарони созмонҳои байналхалқию минтақавӣ, раисони созмонҳои молиявию ҷамъиятӣ идома дорад. Президенти Ҷумҳурии Корея Мун Чжэ Ин дар барқияаш навиштааст: «Ҷаноби Олӣ, ба шумо ва мардуми дӯсти Тоҷикистон ба муносибати рӯзи истиқлол самимонатарин табрикоти худро иброз менамоям. Ба туфайли ҳамкориҳои жиҷ дар соҳаҳои мухталиф, муносибатҳои дӯстонаи Кореяву Тоҷикистон тӯли солиёни масири рушди босуботро касб кардаанд. Махсусан таъкид карданиям ки ташрифи сарвазир Ли Нак Ён ба Ҷумҳурии Тоҷикистон, ки моҳи июли соли ҷорӣ сурат гирифт, барои ба сатҳи боз ҳам баландтар бардоштани муносибатҳои дуҷониба асос гузошт. Умедворам ки кишварҳоямон минбаъд низ ҳамкории зичро таъмиқу таҳким ва ба он хусусиятҳои барои ҷонибҳо судманд ва ба сӯи оянда нигаронидашуда хоҳанд бахшид. Бовар дорам ки дӯстии ду кишвар низ дар оянда тақвияти бештар хоҳад ёфт. Ҷаноби Олӣ, лутфан таманиёти беҳтарини ин ҷонибро ҷиҳати саломатии бардавом ва комёбиҳо қабул фармоед ва ба мардуми Ҷумҳурии Тоҷикистон бошад шукуфоии беш аз пешро орзумандам. Амири давлати Кувайт Сабоҳ ал-Аҳмад ал-Ҷобир ал-Сабоҳ дар барқияаш навиштааст: «Ҷаноби Олӣ Эмомалӣ Раҳмон, президенти Ҷумҳурии Тоҷикистон, дар аввал эҳтироми самимии худро иброз менамоям. Боиси хушнудист ки шуморо, ҷаноби Олӣ, бо ҷашни истиқлолияти давлатии ҷумҳурӣ ба мо дӯст Тоҷикистон табрику таҳаният бигӯям ва аз фурсати муносиб истифода бурда, пешрафту шукуфоӣ ва давоми муносибатҳои дӯстона байни ҳар ду давлат ва мардуми бо мо ҳам дӯстро таманно дорам. Бо камоли эҳтиром ба шумо, ҷаноби Олӣ, тансиятиву хушҳолӣ ва ба давлату мардуми дӯсти Тоҷикистон пешрафту шукуфоиро таманно дорам. Хоҳишмандам, ҷаноби Олӣ, ғояти эҳтироми маро бипазиред». Президенти Ҷумҳурии Чехия Милош Земан дар номаи шодбошии худ ба унвони президенти Ҷумҳурии Тоҷикистон чунин менигорад: «Ҷаноби Олӣ, иҷозат фармоед ба шумо самимонатарин табрикоти хешро ба муносибати ҷашни миллии Ҷумҳурии Тоҷикистон рӯзи истиқлол иброз намоям. Бовар дорам ки робитаҳои дӯстонаву зич ва самарабахши миёни Ҷумҳурии Чехия ва Ҷумҳурии Тоҷикистон мавҷуда минбаъд низ мутобиқ ба манфиатҳои дуҷонибаамон таҳким хоҳанд ёфт. Ба шумо, ҷаноби Олӣ, сиҳатмандии комилу комёбиҳои минбаъдаи бузург дар амалияи бунёди кишвари шукуфоандаатон орзумандам». Дар табрику таҳанияти президенти Украина Володимир Зеленский чунин омадааст: «Муҳтарам Эмомалӣ Раҳмон, аз номи мардуми Украина ва шахсан аз номи худам шуморо ба муносибати Иди Миллӣ, рӯзи истиқлолияти давлатӣ, самимона табрик мегӯям. Итминон дорам ки дӯстиву ҳамдигарфаҳмӣ асоси муътамади рушди минбаъдаи муносибатҳои байни кишварҳоямон ва таъмиқи ҳамкориҳои Украинаву Тоҷикистонро дар ҳамаи соҳаҳои барои ҷонибҳо судманд ташкил медиҳад. Бо истифода аз ин фурсат мехоҳам ба шумо, муҳтарам Эмомалӣ Раҳмон, сиҳатии комил, дар фаъолияти баланди давлатиятон муваффақиятҳои навин ва ба мардуми дӯсти Тоҷикистон рифоҳу шукуфоӣ орзу намоям». Президенти Ҷумҳурии Демократии Социалистии Шри-Ланка Майтрипила Сирисена зини табрикоти худ овардааст: «Ҷаноби Олӣ, боиси сарфарозии ман аст ки аз номи ҳукумат ва мардуми Шри-Ланка ба унвони ҷаноби Олӣ, ҳукумат ва мардуми Ҷумҳурии Тоҷикистон табрикоти гарму самимии худро бо таманиётҳои беҳтарин ба муносибати рӯзи истиқлоли давлатии Ҷумҳурии Тоҷикистон ирсол дошта бошам. Итминони комил дорам ки муносибатҳои дӯстонаи миёни кишварҳоямон дар оянда низ сол ба сол қавӣ хоҳад гашт. Сидқан умедворам ки дӯстии дарозмуҳлати побарҷо ва ҳамдигарфаҳмию ҳамкориямон дар оянда низ баҳри манфиатҳои тарафайн тақвият додан хоҳад шуд. Лутфан, ҷаноби Олӣ, таманиёти беҳтарин ва самимии маро баҳри саломатии бардавом,
خوشبختی و نیکو احوالی شخصیتان و رشد ادامه‌دار و تشکلیابی را بهر مردم جمهوری تاجیکستان پذیرفته باشید. پریزیدنت جمهوری سلواکیا زوزانا چپوتووا در برخیش گفته است: محترم جناب پریزیدنت، از نام شهروندان جمهوری سلواکیا و شخصا از نام خودم شما را با عید ملی کشورتان تبریک می نمایم. باوری دارم که همکاری های بین کشورهای من مین بعد نیز بر اساسی برای جانب ها سودمند و در همه عرصه های منفیت های عمومی رشد خواهند یافت. به این مناسبت به کشور شما و همه شهروندان آن شکوفایی، رشد موفقانه اجتماعی و اقتصادی، اینچنین در جاده بنیاد جامعه باثبات دموکراتی عزم قاطع آرزومندم. هزمگین بتولاگا پریزیدنت مغولستان سروری دولت ما را چنین شاد باش گفته است: با جناب عالی پریزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان، از نام مردم مغولستان و شخصا از نام خودم مردم دوست تاجیکستان را با مناسبت عید ملی استقلال جمهوری تاجیکستان صمیمانه تبریک میگویم. از همکاری با شما جناب عالی محترم پریزیدنت جهت رشد و توسعه مناسبت های دوستانه مغولستان و تاجیکستان به نفع مردمان و انکشاف منطقه همون شادم. باور دارم که مناسبت های ما من بعد هم ساحه‌های نو و نوی همکاری ها را فرا گرفته رشد و توسعه خواهند یافت. با شما جناب عالی محترم پریزیدنت بهترین تمنیات خود را ابراز نموده با مردم دوست تاجیکستان شکوفایی آرزومندم. پریزیدنت رومانیا کلاوس ورنن یوهانیس در برخیش نوشته است: با تمنای صلح و شکوفایی میخواهم با شما و مردم تاجیکستان به مناسبت روز ملی جمهوری تاجیکستان تبریکات خود را بیان دارم. اطمینان دارم که مناسبت های بین کشورهایمان میبند نیز به منفیت خلق هایمان رشد نموده به روند مکالمه و همکاری بین اتحاد اروپا و تاجیکستان موافقت خواهند کرد. خواهشمندم محترم جناب پریزیدنت احترامات فائقه ما را بپذیرید. در برخی تبریکی دبیر کل سازمان ملل متحد آنتونیو گوتریش آمده است: جناب عالی، با کمال ممنونیت صمیمانه‌ترین تبریکاتم را به مناسبت روز استقلال به مردم تاجیکستان می‌فرستم. در این وضع مرکب زمان معاصر همکاری بین المللی نسبت به هر وقت دیگر ضرور می باشد. وقتی که ما مردمان با نیت نیک برای صلح، رشد استوار و حقوق انسان به همه آییم، از این تمام جهان برد می نماید. در حالی که شما روز ملی کشورتان را تجلیل می نماید، من به فعالیت مؤثر مملکت شما در تحکیم سازمان ملل متحد و پیشبرد تلاش های ما به سوی آینده بهتر برای همه اعتماد دارم. خواهشمندم جناب عالی غایت احترام ما را بپذیرید. در برخیه تبریکی دبیر کل سازمان همکاری شانخای ولادیمیر ناروف چنین آمده است: محترم جناب پریزیدنت، تبریکات صمیمی ما را با مناسبت جشن دولتی جمهوری تاجیکستان روز استقلالیت قبول فرمایید. خلق تاجیکستان با انتخاب تاریخی خود راه بنیاد دولت نو و مستقل را پیش گرفت. جمهوری تاجیکستان توانست در مدت کوتاه با هدف‌های اساسی استراتژی، استقلالیت انرژتیکی، برآمدن از بن‌بست کمونیکاسیونی و امنیت آذوقه‌واری نائل گردیده، تحکیم دولتداری را استوارانه ادامه داده در سمت اجتماعی و اقتصادی رشد می‌کند. کشوری که راه اول تشکل دولتداری را طی نموده، در راه رشد روزافزون پیش می‌رود، در سمت‌های ثبات سیاسی، رشد اقتصادیات و انرژتیکا، بهتر کردن زندگی مردم و بالا برداشتن نفوذ بین المللی دولت موفقیت های کلان را به دست آورده، در کار دولت سازی و دستاوردهای نظررس نائل گردید. شما همچون یکی از اساسگذاران در سرگاه پیدایش سازمان همکاری شانخای قرار داشته، پیوسته به رشد آن توجه زیاد ظاهر میکنید. نقش شما در پیشبرد نفوذ آن در عرصه بین المللی، در تحکیم دوستی، همکاری و همگیرایی کشورهای اعضای سازمان همکاری شانخای دلیل ردناپذیر است. پیشنهادهای عمیق اندیشکارانه شما
مندرجه فعالیت بسیار جانبه سازمان را غنی می سازند و در کار تحکیم سازمان همکاری شانگهای همچون یکی از اتحادیه های با نفوذ بین المللی سهمی بزرگ می گذارند. با استفاده از فرصت اجازت فرمایید با شما جناب پرزیدنت سلامتی بردوام در فعالیتتان موفقیت های کلان و به مردم برادر و مهمان دوست تاجیکستان بردباری و شکوفایی تمنا نمایم. ورودی بر کیای شاد باشی با عنوان پرزیدنت کشور محترم امام علی رحمان به مناسبت جشن 28مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان این لحظه ها ادامه دارد و شرح این ها را در نشرهای منبعی برنامه‌های اطلاعاتی اخبار به شما پیشنهاد می‌نماییم. برنامه اخبار را ادامه می‌دهیم. امروز اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با مقصد اشتراک در مراسم به کار درآوردن اگریگات دوم نیروگاه برق آبی راغون به شهر راغون تشریف آوردند. پیشوای معظم ملت محترم امام علی رحمان را در فرودگاه موقتی میدان ساختمان سروزیر مملکت محترم قاهر رسولزاده، رئیس شهر دوشنبه محترم رستم امام علی، دایرکتور جمعیت سهامی کشاده نیروگاه برق آبی راغون خیرالله سفرزاده و دیگر شخصان رسمی استقبال گرفتند. با کار در آوردن اگریگات دوم این انشاءات بزرگ گیدروانرژتیکی در سرخط خبرهای واسطه های اخباری عامه بین المللی قرار دارد. مراسم تنتنوی با کار در آوردن اگریگات دوم نیروگاه برق آبی راغون مستقیما توسط همه شبکه های دولتی تلویزیون و رادیوی تاجیکستان پخش گردید. این چاره‌بینی مهم را بیش از 140 نفر روزنامه‌نگار داخل و خارج کشور، اگنتی های اطلاعاتی با نفوذ بین المللی از امریکا، ایتالیا، آلمان، روسیه، ژاپنیا، بریتانیا کبیر، خیتای، پاکستان، قزاقستان، قرغیزستان، ازبکستان و دیگر دولت ها واسه انعکاس نمودند. پیشوای ملت محترم امام علی رحمان در محل ساختمان نیروگاه برق آبی راغون با جریان کارها در نقب ساختمانی ST4، نقب نقلیاتی T9، نقب و شخته هوارسان، شخته نقب تروبینه اگریگات رقم 1، میدانچه ساختمان رقم 5A و برآمدگاه نقب ساختمان ST3 شناس شدند. در موضع بنیاد سرور دولت محترم امام علی رحمان صفت کارها را در نقب ساختمان ST4 نظارت کردند. سپس پیشوای ملت محترم امام علی رحمان از سربند نیروگاه بازدید به عمل آوردند. ضمن شناسایی با جریان کارها سرور دولت محترم امام علی رحمان توسط نقب نقلیاتی T9 حرکت کردند. نقب نقلیاتی T9 انشاءاتی است که قسمت پایانی نیروگاه را به شانه سربند و میدانچه نقبهای عمودی ادارکنی دروازه‌های نقبهای آبرسان تروبینی لولاگی میپیوندند. امروز همچنین پرزیدنت مملکت با اجرای کارها در نقب هوارسان شناس شدند. موضع دیگری که سرور دولت با جریان کار در آن شناس شدند، انشاءات نقب تروبینه اگریگات رقم 1 می باشد. در میدانچه نظارتی رقم 5A پیشوای ملت از انشاءات بنیادگردیده و ساخته شونده از قبیل کرایه 500 کیلووولت و 220 کیلووولت، موضع سربند نیروگاه و دیگر انشاءات بازدید کردند. انشاءات آخرین که ضمن این سفر پیشوای ملت با جریان کارها در آن شناس شدند، نقب ساختمان ST3 می باشد. بعد شناسایی با جریان کارهای انجام یافته در محل ساختمان نیروگاه، پرزیدنت مملکت محترم امام علی رحمان در تالار اگریگات ها در وضعیت تنتنوی اگریگات دوم نیروگاه برق آبی راغون را به کار در آوردند. همین طور 9 سپتامبر سال 2019 در تاریخ دولتداری تاجیکستان صاحب استقلال باز یک رویداد مهم و تقدیرساز به وقوع پیوسته قدم استوار برای رسیدن به استقلالیت کامل انرژتیکی گذاشته شد. بعد به کار انداختن اگریگات دوم نیروگاه برق آبی راغون، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در جمع آمد تنتنوی در نزد وصلگران و رانندگان، نقب کنان و کفشیرگران، پرمگران و برقچیان، دوریدگران و مهندسان و راهبران شرکت های ساختمانی سخنرانی کردند. پرزیدنت جمهوری تاجیکستان اساسگذار صلح و وحدت ملی
پیشوای ملت محترم امام علی رحمان. Як джава тешакур. Салама душі там. Салама душі. А ватанані азіз, мухтарам бунёдкорони нерувої бархи оби рогун, хазирин ярджуман. Ба арзи ехтирому і іфтихари зіад, хамаї шумаро, ба мунасибати джашни мукаддасу мубаракі мили, سوگردی 28 استقلال دولتی جمهوری تاجیکستان و با کار آغاز کردن اگریگات دویم نیروگاه راغون انشاءات تقدیرساز خلقمان صدقاً تبریک میگویم. نیروگاه راغون ثمره یعنی فرزند استقلال و آزادی وطن محبوب ما بوده. با کار آغاز کردن اگریگات دویم آن در روزی تجلیل این جشن بزرگ ملی تحفه عالی به مردم شریفی تاجیکستان می باشد. بعدی به استفاده دادن اگریگات یکم این کاخ نور که 16 نوامبر سال گذشته برگزار گردیده بود وقتی زیاده نگذشته است و الکی تا امروز در نیروگاه 570 میلیون کیلووات ساعت نیروی برق استحصال گردیده با نظام انرژتیکی کشور انتقال داده شد و امروز تمام ساکنان تاجیکستان شاهد رویداد نوبتی خرسندی آور با کار اندازی اگریگات دویم این منبع روشنایی گردیدند که با اراده قوی شجاعت و متانت و زحمت شبانه روزی شما متخصصان و ساختمانچان وطن دوست و شهرتمند تأمین کرده شد. به همه شما منتداری به پایان حکومت و خلق تاجیکستان را بیان نموده بار دیگر خاطر نشان می سازم که نام هر یکی شما فرزندان باننگ و ناموس وطن متخصصان و ساختمانچان بلند اختصاص و شریکان گرامی در تاریخ تاجیکستان نوین به حرفای زرین ثبت خواهد شد. برابران و متخصصان همه شرکت های خارجی برای همکاری صاف دلانه و زحمت اهلانه با مهندسان و کارگران تاجیکستان از نام حکومت و خلق تاجیک اظهار سپاس می نمایم. دولت و حکومت مملکت به مسئله ساختمان نیروگاه برقی آبی راغون افضلیت مخصوص می دهد. می خواهم مخصوص ذکر نمایم که تا امروز در یکی از انشاءات مهم نیروگاه نقب آپارتای سیوم یکی از توصیه های اساسی کارشناسان بین المللی در سمت تامین نمودن به خطر فعالیت نیروگاه هنگام سیرابی احتمالی با نصب دروازه های سگمنتی تعمیری صدموی و اساسی بنیاد کرده شد و ما شاهدی به استفاده دادن آن گردیدیم. این نقب با قدر 15 متر و درازی 1.8 کیلومتر در یک ثانیه امکانیت گذراندن 3500 متر مکعب آب را داشته با مبلغ 2.8 میلیارد سومانی بنیاد گردیده است. در قطار دیگر نقب‌ها این نخستین نقب می باشد که در دایره بنیاد نیروگاه در دوران استقلالی ساخته شده است. باید تأکید نمایم که ما با مبلغ زاری نیروگاه راغون دی اعتباری اولین درجه می دیم. رابریت نیروگاه شرکت های پدرچی و دیگر
شرکت‌های با ساختمان این انشاءات علاقه‌مند وظیفه دارند که مبلغ‌های جدا شده را مقصدناک و ثمرناک استفاده برند و به اسراف‌کاری راه ندهند. تکراراً خاطرنشان می‌نمایم که این انشاءات حیاتاً مهم مطابق به طلبات معیارهای بین‌المللی صفت و بی‌خطری و با استفاده از تکنولوژی‌های نوترین بنیاد شده استفاده است و در آینده نزدیک نه تنها خاندان ساکنان تاجیکستان را نورافشان می‌کند بلکه به کشورهای منطقه نیز خدمت خواهد کرد. باید گفت که ساختمان نیروگاه راغون به مرحله بسیار مسئولیت‌ناک وارد گردیده، کارهای باز هم بزرگ در پیشند. برای اجرای این کارها کوشش و غیرت همه‌روزه و اندیشیدن تدبیرهای زیاد ضرور می باشد. بنابراین حکومت کشور را ضرور است که فعالیت خود را جهت با مرام تطبیق نمودن لایحه نیروگاه راغون روانه سازد. همزمان با این از رابریت تا کارمندان عادی همه شرکت های به ساختمان نیروگاه جلب شده برای وسعت بخشیدن کارهای بنیادی این انشاءات عصر روانه نموده باید مسئولیت خود را به پورگی در نمایند. حکومت مملکت تأمین استقلالیت انرژتیکی را یکی از هدف‌های استراتژی کشور قرار داده، برای رسیدن به آن تمام ذخیره و امکانات‌ها را سفربر نموده است. تطبیق چندین لایحه مهم در سمت رشد صحه‌ای انرژتیکا نشانه همین کوشش‌های پیوسته بوده، امروز به بالاروی سطح زندگی مردم مساعدت کرده ایستاده است. با مقصد رشد صحه‌ای انرژتیکا حالا با دستگیری حکومت جمهوری تاجیکستان تطبیق 12 لایحه دولتی سرمایه‌گذاری با مبلغ عمومی 16 میلیارد سومانی ادامه داشته. در دایره آنها تا به امروز 7.6 میلیارد سومانی از خود گردیده است. علاوه بر این وقتهای آخر با شریکان رشد یک قطار سازنامه‌ها به امضا رسانیده شدند که هدف آنها تجدید نیروگاه‌های عمل کننده یعنی نارک، قیراقوم و سربند می باشد. یعنی ما در برابر بنیاد انشاءات نوی انرژتیکی تجدید و برقرارسازی نیروگاه‌های عمل کننده را نیز با سرعت پیش برده ایستاده ایم. مبلغ جلب شده برای تطبیق لایحه‌های از نسازی نیروگاه‌های برقی آبی نارک، قیراقوم، سربند قریب بیش از 1 میلیارد دلار آمریکایی را تشکیل می‌دهد. این 10 میلیارد سومانی امروزه. این خیلی مبلغی بزرگ است. ساختمان و تجدید نیروگاه‌های برقی آبی، مرکزهای برق و گردهی، بنیاد خط‌های انتقال نیروی برق و زیرزگاه‌های برقی، اینچنین اصلاحات صحه انرژتیکا در سال‌های آخر امکان داد که تأمینات اهالی با نیروی برق و فعالیت انفراساختار انرژتیکی به طور نظررس بهتر گردیده، صادرات نیروی برق به کشورهای همسایه در موسم گرما افزایش داده شد. همچنین باید گفت که رشد صحه انرژتیکا با ترقیات منظم اقتصادی تاجیکستان خصوصا در سمت تطبیق هدف چهارم میلی صنعت کنونی با سرعت کشور نقش کلیدی می بازد. در زمان صاحب استقلالی تاجیکستان انفراساختار انرژتیکی کشور کلا تغییر یافته، با تطبیق یک قطار لایحه های سرمایه گذاری امکانیت فراهم گردید که در کشور نظام یگانه انرژتیکی تاسیس داده با بر تامین نمودن ساحه‌های اقتصادی ملی و اهالی پوره از استحصال کنندگان داخلی برامانده شود. در این دوره با بنیاد گردیدن نیروگاه برقی آبی سنگتوده یک و سنگتوده دو، مرکز برق و گردهی دوشنبه دو، اگریگت اولی نیروگاه برقی آبی راغون و سلسله نیروگاه های خورد زیاده از 1900 مگاوات اقتدارهای نو به کار انداخته شدند. همچنین توسط ساختمان خطای انتقال برقی جنوب شمال راغون دوشنبه، لالازار خطلان، گیران رومی،
Таджикистан, Афганистан, Худжанд Айни, Айни Рудаки, Хайрахум Ашт, Хайрахум Сухт, Бадарози зиёда аз 1100 километр, 4 зер искои барқи 500 киловатта, 10 зер искои барқи 220 киловатта ва дигар иншоати барқи фаъолияти устувори низоми ягонаи энергетикии таъмин карда шуд. Яъне мо дар замони истиқлолият системаи энергетикие ки ба се порча тақсим буд, ба як кишвари воҳид давлат ро табдил додем ва системаи ягонаи енергетикӣ мамлакатро бунёд кардем. Ин бисёр муваффақияти бузург аст. Ва бибинед, иқтидори неругои барқи обии Роғун агар ба иқтидори пурраш фаъолият кунад 3600 мегават. Лекин мо дар замони истиқлол 1900 мегават иқтидорҳои нав бунёд кардем. Ин кори сал нест. 1900 мегават. Бо бунёди неругоҳи Роғун, неругоҳҳое ки 10 солаҳо, зиёда аз 50 сол, бе таъмир, бе таҷдид хизмат кардан барои мардум, барои таҷдиди капитали, таъмири пурраи ин неругоҳҳо зиёда аз 1 миллиард ҷалб карда, корҳо дар ин се неругоҳи бузург бо суръат идома дорад. Ҳазорҳо нафар мутахассисони соҳаи энергетика бо ҷои кор таъмин гардиданд. Дар ин лаҳзаҳои таърихӣ бо қаноатмандӣ ва ифтихор иброз медорам ки бунёди неругоҳи Роғун ҳамчун иншооти тақдирсоз, натиҷаи орзуву омоли нек, азму иродаи қавӣ, дастгириву пуштибонии самимӣ ва саҳми ватандӯстонаи халқи шарафманди Тоҷикистон мебошад. Бо итминони комил изҳор менамоям ки мо бо заҳмати содиқонаи мардуми сарбаланди тоҷик ва корномаи баҳодуронаи фарзандони бонанги номуси миллат дар ояндаи наздиктарин ҳамаи ниятҳои нек ва нақшаҳои созандаамонро амалӣ мегардонем. Дӯстони азиз, ман хуб дар ёд дорам сафарҳои аввалине ки ман ба неругоҳи барқи оби аз рафти сохтмон шиносоӣ пайдо кардам. На ин ки мардуми Тоҷикистон, на ин ки сиёсатмадорон ва мутахассисони хориҷӣ, ҳатто баъзан худи ман низ дар ҳайрат мемондам, оё мо метавонем бунёд карда ин неругоҳи бузургро ё не. Ман имрӯз шоҳид гаштам ки ана ин аст иқтидори бузурги халқи тоҷик, миллати тоҷик, онче ки сарҷамии он ва ваҳдати миллӣ сулҳу суботи комили давлати тоҷикон. Агар мақсадҳо нек бошанд, ниятҳои нек бошанд, кори намешудагӣ дар дунё нест. Хеле корҳои бузурге дар пеш ҳастанд, аз сама душворӣ вазминиҳоро мо пасистар кардем. 99.9% сохтмончаҳоро худи мутахассисони тоҷик ташкил мекунанд. Ширкатҳои хориҷӣ, ки дар ин ҷо кору фаъолият доранд, мутахассисон, ман медонам, аз якчанд кишварҳо, аз Аврупо, аз кишварҳои собиқ Шӯравӣ, аз дигар кишварҳо, ман ба ҳамаи онҳо бори дигар аз самими қалб, аз номи мардуми Тоҷикистон, аз номи ҳукумати Ҷумҳурии Тоҷикистон, аз номи шахсан худам як ҷаҳон ташаккур ва аҳсан мегӯям. Чи хушбахтӣ! Ин чи хушбахтӣ аст ки дар рӯзи истиқлолият халқи Тоҷикистон дар рӯзи ҷашни истиқлолият боз як ҷашни дигар, як тӯҳфаи арзанда барои халқи Тоҷикистон. Ман ҳеҷ гоҳ аз ёд намебарорам солҳои 90. Ман инро боз мегӯям, ин таърих аст, таърихро сӯзонда намешавад. Мо чӣ гуна мушкилот доштем? Қариб 8 моҳ
80% اهالی عموماً برق نداشت. مخصوصاً در فصلهای تیرماه و زمستان. چگونه در سردی ها حتی بعضاً در شهرهای کلان در تولدخانه ها حتی فوت کودکان بقای گرفته شده بودند. و بسیاری ها باوری نداشتیم که ما بعضی این روزهای نیکم میرسیم. یک زمانه من نقبی انزاب را شروع کردم. زمانی خیلی وزمی بود. حالا جنگ شهروندی بود. مبلغ نبود. اقتصادیات در حالتی بحرانی قرار داشت. وقتی که ما در آنجا جمع شدیم بسیاری ها به من گفتند حتی اعضایان حکومت محترم پرزیدنت مبلغ نیست، تکنیک نیست، ساختمانچیان نیست، ما نمیتوانیم. حالا که اتحاد شوروی این کار را انجام داده نتوانست. من هیچگاه همین سخنان خود را در آنجا از یادم نمیبرم. اگر هیچ کی نداشته باشیم، هیچ قدرت و توانایی نداشته باشیم، لیکن ما با قوه بزرگ پنجه هایمان، با همین ناخن هایمان کندن نقب انزاب را ما حتما بنیاد میکنیم. من آن کارهایی که نقب انزاب بود دیدن میکردم از رفتی ساختمان، از ساختمان چه هم نبکنان در جاهای سنگین رفتیم، آبهای زیاد چند مراتبه پیشنهاد کردند که جناب یالی نمیشود. محترم پرزیدنت خط را دیگر کردند در کار، افتر خط را دیگر نمیکنیم. من هیچگاه از سفر نگشتم. میرویم با پیش، با پیش، قدم به قدم با پیش. امروز من قریب 3 ساعت از رفتی ساختمان دیدن کردم. قریب که اکثریت ساختمان ها چقدر سرعت تکنولوژی، من میگویم متخصص چی کلک قدرت و توانایی دارد. ما تکنیک های آنچه که پیشتر متخصصان ما وطنی آوردن شرکت ها دیدم در یک شبانه روز 10 متر نقبی ورتیکالی میکند یک آدم. 10 متر هزارها کس را ایواز میکند، هم سرعت، هم حجم مبلغ صرفه، هم وقت. و دیدم من این روز از ساختمان، من خودم انگشت حیرت گزیدم. آفرین بر شما ساختمان شد. آفرین، احسن میگویم من شد. احسن میگویم. من تمام چاره را اندیشیده ایستادم که نیروگاه به مبلغ نماند، به مواد ساختمانی نماند. تمام شرایط ها را دیده ایستادیم و کوشش میکنه که باز هم سرعت ساختمان را تیز آنیم و مهلت به استفاده دی پوره ساختمان را کوتاه نماییم. من این روز دیدم چین امکانیت ها هست. هست امکانیت ها. آروز دور نیست که تاجکستانی آزاد و صاحب اختیار ما با یک دولت نیرومند و پیشرفته و وطنی محبوب تاجکان به ملک باز هم آباد و آسوده تبدیل می آورد. بار دیگر تمام مردم شریف تاجکستان، هموطنان برونمرزی و همه شما دلاوران جبهه زحمت، بنیادکاران راغون را به افتخار جشن مقدس ملی 20 سالگی استقلال و آزادی و با کامیابی نوبتی به کار در آمدن اگریگت دویم این نیروگاه بزرگ صمیمانه تبریک گفته، برایتان خانه آبادی و برای کار و پیروزی های بیشتر آرزو می نمایم. پاینده و جاویدان باد استقلال و آزادی دولت نوین تاجیکان. شرف و ساختمانچیان و مهندسان و متخصصان دلاوری نیروگاه برقی آبی راغون. شرف به مردمی باننگ و ناموز، وطن دوست و وطن پرور، زحمتکش و آبادگر و صلح دوست و فرهنگ سالاری تاجیک. راغون برای مردمی شرمند تاجیکستان ساختمان سرنویساز، میدان ننگ و ناموز و جبهه زحمتی جوان مردانه می باشد. راغون
آینده آبادی خلق تاجیک، سری بلند و روی سرخ هر فردی وطن و کفیل بالا روی نفوذ و آبروی دولتی آزاد و صاحب اختیار تاجیکان است. راحت سفید و اقبالت بلند باد تاجیکستانی عزیزی من. همیشه سلامت و سربلند باشید هموطنانی عزیز. تاجیکستان بپیش بپیش بپیش. سلامت باشید. یک جا تشکر. Тантанаҳои солгарди навбатии истиқлоли давлатии Ҷумҳурии Тоҷикистон дар шаҳру ноҳияи мамлакат идома дорад. Чорабиниҳои тантанавӣ, барномаҳои рангини фарҳангӣ, роҳпаймоӣ ва намоиши дастовардҳо аз ҷузъҳои муҳими ин чорабиниҳо ба ҳисоб мераванд. Гузориши хабарнигорони мо. Амасола мардуми шарифи Тоҷикистон 9 сентябрро на танҳо чун рӯзи истиқлолият, балки чун санаи барқарории адолати таърихӣ барои миллати тоҷик азизу муқаддас ҷашн мегиранд. Масконони ноҳияи Рӯшонӣ вилояти Мухтори Кӯҳистони Бадахшон низ ин ҷашни миллиро бо як хушнудӣ истиқбол намуданд. Сокинони ноҳияи Рӯшон маҳсулоти омоданамудаи худро аз қабили ҷӯробу тоқӣ, гулдузӣ, кандакорӣ, мураббофӣ, асбобҳои мусиқӣ ва маҳсулоти қанодиро ба тамошо гузоштанд. Аз диди ташаббускорони чорабинӣ намоиши дастовардҳои ҳунармандони ноҳияи Рӯшонӣ вилояти Мухтори Кӯҳистони Бадахшон нишон дод, ки таваҷҷӯҳи мардум ба рушди ҳунарҳои мардумӣ афзуда истодааст. Эълон гардидани соли 2019-2021 соли рушди деҳот, саёӣ ва ҳунарҳои мардумӣ бошад, барои фаъолияти ҳунармандон имконоти беҳтар фароҳам меорад. Занони ҳунарманди ноҳияи Рӯшон қодир ҳастанд, мисли дигар тоҷикистониён, суханони асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Ҳемомалӣ Раҳмон ро оиди рушди деҳот, саёӣ ва ҳунарҳои мардумӣ сармашқи фаъолияти кории худ намуда, дар муаррифӣ намудани ҳунари волои ҳунармандони ин минтақаи кӯҳистони кишвари соҳибистиқлоламон ба ҷаҳониён самгузорӣ намоянд. Истиқлолият неъмати бузург аст ва пешрафти ҳар як соҳаи мамлакат аз он вобастагии комил дорад. Истиқлолият ин рамзи давлатдорӣ ва ватандории миллати сарбаланду мутамаддини тоҷик аст, ки номаи тақдирашро ба дасти хеш навишта, роҳу равиши хоса ва мақому мавқеи муносибро дар ҷомеаи ҷаҳонӣ пайдо кард. Масамараи ваҳдату истиқлолият буд, ки чун дар тамоми гӯшаву канори Тоҷикистон, дар вилояти Мухтори Кӯҳистони Бадахшон низ даҳҳо иншоотҳои таъинотии гуногун ба таври замонавӣ сохта ба истифода дода шуданд. Ин ҷашни миллӣ барои миллати тоҷик яке аз ҷашнҳои муқаддастарин шинохта мешавад ва ҳар як сокини ватан дӯст бояд ба қадри ин ободии кишвар бирасад ва дастовардҳои даврони соҳибистиқлолро гиромӣ ва ҳифз намояд. Дар чорабинии тантанавӣ барои чанд тан аз фаъолони ноҳия, ки дар пешбурди корҳои иқтисодию сиёсӣ сами арзандаи худро гузоштанд, қадрдонӣ карда шуданд. Дар фарҷоми чорабинӣ аз тарафи Али Фаранги ноҳия барномаи консерти пешкаши озирин гардонида шуд. Мардуми шарифи ноҳияи Сангвор, чун дигар шаҳру ноҳияҳо, ин ҷашни фархундаро бо як шукӯҳу шаҳомати хоса таҷлил намуданд. Дар остонаи ин рӯзи фархунда дар ҳудуди ноҳия 4 иншоот мавриди баҳрабардорӣ қарор гирифт. Дар ифтитиҳи он, масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Сангвор иштирок доштанд. Иншоот тозабуниёд дар се ҷамоати деҳоти ноҳия Сангвор, Вахиё ва Табилдара ба назар мерасад. پولی پیودگزار در رود خینگوب سه سینفخونه در نزد مؤسسه تعلیمی و مرکز سودو سخته به استفاده داده شد. پس از مورد استفاده قرار گرفتن انشاءات مذکور، مهمونون و مسئولین از دستاوردهای سوهای کشاورزی و نمایش های هنرهای مردمی که در نمایشگاه پیشکش نمودند دیدن کردند. از این تشبس حکومت مملکت هنرمندان کسبی روح الهام تازه گرفته، بهره سیقل دادن هنر دستی همواره تلاش می نمایند. در چورابینی هنرمندان و کسبان، دوزندگان، بافندگان و استوهای آهنگران و چوبتراشان، اینچنین کتبانوهای صاحب نام جماعت فعالان شرکت ورزیدند. هنرمندان نوحیه توانستند محصول دستان خیش را معرفی نمویند که پسند مهمانان آمد. در چورابینی نمایندگان مقامات اجرایی حکومت دولتی نوحیه سنگور و مسئولان از پایتخت مملکت اشتراک داشتند که ضمن بازدید از نمایش با محصول دستان هنرمندان جماعت های دهات بهای سزاوار دادند. ساکنان نوحیه سنگور 28مین سالگرد استقلالیت دولتی را در ورزشگاه نوحیه با شکوه شهامت خاصه در هوای دوستانه استقبال کردند. در دوره این جشن با شکوه رهبریت نوحیه سنگور باشندگان نوحیه را صمیمانه شادباش گفت.
مهنتکشان نوحیه سنگوار سالها باز همچون مردمان با تدبیر مهنت قرین در پرورش باغات و زراعت های کشاورزی، چارواداری و بحر کارهای آبادانی و سازندگی برای جشن 30 سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان در مملکت همچون استادان نامی این ساحه نامدار شدند. مهمونان ضمن برآمد خود تاکید داشتند که سهم هر یک از آنها در رشد همه ساحه های مملکت نظررس و مهم است. امروزها خلق تاجیکستان سیاست عاقلانه و خردمندانه و دوراندیشانه رهبر دولت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان را در بابت رشد با سرعت اقتصادی و اجتماعیات و آبادانی و شکوفایی کشوری عزیزمان خوش پذیرفته. در فضای صلح و آرامی و وحدت کامل استقلالیت ملی و بلند برداشتن اقتصادیات کشورمان با عزم و غیرت بی‌پایان مهنت کرده استند. استقلالیت این نعمت بی‌بهاست. این نعمت بزرگ برابر بدست آوردن نور و ضیا، مهر و وفا، آبادی و آزادی، همفکری و همزیستی و آسایشتگی و ابدیت را به مردم بزرگ تاجیک و تاجیکستان عزیز آورده است. در قسمت دیگر چهارمین برنامه فرهنگی دسته‌های هنری نوحیه سنگوار که وصف وطن، تاجیکستان و استقلالیت تجسم میکرد، پیشنهاد ساکنان گردید. بینندگان عزیز، ما شما را با شرح دیگر خبرگزاری‌ها در نشرهای منبعده برنامه‌های اخبار آشنا می‌سازیم. سلامت باشید.